السلام عليكم ورحمة الله وبركاته أنا ونكسن داود يال كسول وهذا برامج جاران درد كسار دانو مهمة دايد بدمس كوليهين برشل الصومالية يسلم إذا دبتوين كأي كلا كل من شقوين كبعد له أي قبطان مرك أي دعه حالات عكرا أو كذا لتدب برامج كن جار كوا حن درد كسار دانو ورئيس لير أنلي لاني مذا حو واحدة دبدمس كجران كديارضها مجلدك اسمايو سيد محمد عبد الله حسن وحانه أن دور سؤالات كويديني عقبضها أي كلو كل من مرك أي جلان شقاء ذق ولا حيرتم خطرك هذا الشيء ضب كعي سدوا كله وحن برامج كاد يرد أن كسر دونا مدد أن كوجد جرنوم شقين كأي قبطان يبا حد أي لأكتهيب واحدا ومدشان سنة أساسا أيها ولو وين كقبطي مقال هذا أي جرون كا مددي أي جرتي يضو خسارة كذا شيء ضب كعي أي سوى نكسن قدميين ودذي أي هاوشن هين وحين واحدا قبل حالة كقالتي شقوين كمهم كا الدولة دا سيدا خسارة كذا شيء ضب كان أيضا أي كان مغلق عيارتي ماذا حا واحدة دب دمس كا جرون كديار ذا مقال هذا كسمايو أي أن لي لنا يوريسيا أولا بسم الله الرحمن الرحيم مقايو عبد كافي عبد آذن shaqada ay qabato waaxdan aad bay u weyntahay waa arin halis badan leh waxay qabataa sideeda magaceeda guud waxa la dhahaa RFF rescue firefighter waa samata bixiyaashi dabdamiyash ama rescue garayn dadka ah naf iyo maal waxayna sida caadiga ka howlgalaan garoomada caalamka oo dhan kuwa ka howlgala waxa la dhahaa RFF rescue firefighters annaguna kuwaasaan ka midnahay waxaan qabannaa sideena shaqadeenu waxay tahay heegan inaan ku jirno oo xilli kasta ah shaqadu markay bilaabato ilaa ay dhammaato hadduu garoonku 24 hours shaqaynayo waa laba shifti oo habeen iyo maalin buu shaqaynayaa waayo diyaarad ma jirto oo ma soo dayi karto dabdamis la'aanti waxay ka mid tahay qaybaha ugu adag garoonka ama garoomada oo dhan oo ka mid ah taa shuruudaha garoonka lagu diiwaan geliyay garoonka inuu garoon shaqayn kara yahay koos diyaaradu markay soo degayso iyo markay kacayso dad baa saaran waxay u baahan tahay dabdamisku inuu heegan yahay mar walba shaqada aan qabanno waa shaqada dabdamiska ee loo yaqaano RFF Abdi Kafi, ma jira marka uu dab kaco shaqada ugu horeysa ee la qabanayo waxa ay tahay shaqada shaqada ugu horeysa oo la qabanayo waxaa jirta wax la isticmaalo oo ah laba daqiiqo iyaysan gaarin saddex daqiiqo oo ay ka sameyn yihiin dhammaan dabdamisyada oo la dhaho 2 minutes not exceeding 3 minutes oo muujinaysa durbada la rabo inaad meesha ku gaarto oo la og yahay waxaan la dagaalamaynaa iyo dabka iyo baaxadda uu leeyahay waxa ka mid a diyaaraduhu waxay isticmaalaan gaas kala duwan gaaskaasu cidna waqti ma siiyo waxaan samaynaa markii heeganka la galo diyaaradda diyaaraddu waxay la soo xiriirtaa towerka sida caadigana dabdamiskana isagana wuxuu leeyahay wax la dhaho washroom oo isaguna dhegaysta la socdo diyaaradda dhaqdhaqaaqeeda marka diyaaraddu waxay soo sheegataa cilad inay jirto waxay codsataa in heegan loo galo waxay leedahay engine problem baa jira ama waxaas ay haysta ama lug baa ii bixla markaad maqasho marka waxaa loo sameeyey inaadan tower war ka sugin ee warka aad maqashay ku howlgasho aad diyaar ahaato si adoo aan amarna sugayni markaa because wixi markaad maqasho uma baahna hebel aawo iyo hebel heegankaagu waxa laguu geliy mar walba inaad wixii ka jawaabto dugmadiiba saa darteed xariir baad adiga waxaad samaynaysaan towerka saad kadib waxaad galaysaan sidii loo badbaadin lahaa dadkaas iyo maalkaas ma jira wax daruuri ah oo ay tahay in la sameeyo inta aan la gelin goobta uu dabku ka kacay tusaale guri ama diyaarad ama goob kale oo magaalada ka mid a haa
انت بدن سومالي دا ايو دد يو كلا واكلا دوينهين دد يو كلا مركو لبلعو ويفر حضان لكن دد مركو لبلعو سومالي دو ويسوا وضع عرران وحلو بهاي هاي وحاكمي دا ريسكيو تيم كاس سما تبحياشا اي ربا اني بدباديان ان لو دايو شقا دي ايه لو دنبايو شقا دي iyaguna ay galaan shaqadoodii dadku marka ay soo aroray saanadka Soomaalida dadka soo yeedhay maxaa tahay sanadku okay waxaan sameynaa inaga ka team ahaan waxaa jira in meela aan la dhaafi karin aan ayno inta badan because waxan shidaalka ah markii uu dabku daaran yahay waad aragtay diyaaradda marka kaaga soo qaada waxay shidaal ku qaadataa labada weyn labada garab labada garab marka shidaalka ku jira aad buu badan yahay shidaalka marku dab taabto marka waxa imaanaysa in holac badani ama flames ball soo tuuro holac banaanka u soo tuuro holaca marka anagu waa u diyaarsanahay oo waxaan wadana waxaa ka mid ah galoofiskii gacmaha ahaa helmetkii madaxa ahaa inta kale ee bahashi breathing apparatus wax la dhaho oo dhabarka qof ku qaato oo hawadii banaanka uga maarmayo oo qaacaas iyo waxas uu ku dhex jiro oo hawadii ka qaadanaya han dhabarka u saaran laakiin markii qofkii isagii oo aan waxba wadan u tago waxa imaanaysa in holac gaaro oo halka dhibaato ka gaarto marka waxaan sameynaa restricted area area xiran oo aan la soo dhaafi karin oo markaasna booliisku ayaguna ay naga kaalmeynayaan meeshii la dhaho ma soo dhaafi karaan dadka ay ku xanibayaan way shaqaalaha waxaan ka waraynaa inay tahay hawl adag oo halisteeda wadataa khasaaraha ama khataraha aad kala kulantaan maxaa ka mid ah si gaar ah idinka baad hawshan haysaan oo anaga waxaan kala kulanaa anaga horta shaqadaanu naguma badna inta badan laakiin markay dhacdo oo timaado dhimasha imaan karta dhaawac xoog la soo gaari karaa mid ka mid ah dabdamiska inagoo xeelado badan isticmaalayna haddana waxaa laga yaabaa in ay meel kugu balogarowdo ay soo dhacdaba adoo gudaha la dagaalamayo inay meel soo dhacdo halkii allo ku noqoto marka shaqadaanu waa shaqo waxaan dhihi karnaa nafti hurisa oo aan diyaar u nahay inaan ama dadka badbaadino ama aan anagu dhimano wayahay waxyaabaha ugu badan ee sii kicin kara dabka ama dab kicin karaba maxaa ka mid ah si ay bulshada soomaaliyeed ee la daawanaysa uga gaashaataan khataraha ka dhalan kara dabka waa su-aal aada muhiim ah dabka horta soomaalidu ama qof walba oo bini-aadan ah soo ilaahay qur-aanka wuxuu ku leeyahay fas'aluu ahla dikri in kuntum laa taclamuun wax walba qof baa yaqaana qof doctor buu bartay qof mechanism buu bartay qofba meel buu kuu takhasusay khataraha dabkaas waxa sii hurin kara waxaa ka mid a haddaan ka soo qaadano waagii dhaweyd ee magaaladu dhibku xaleelay habeenkii waxaa gubatay meel kayd shidaal ahayd shidaalkaas khayr allaha siiyo raggii iyo dadkii joogay aad bay u dadaaleen laakiin haddana waxay qayb ka noqdeen inuu dabku sii helo oxygen ama awood uu ku sii socdo markaas saa ku leeyahay waxa meesha ka kacay waxay ahaayeen gaas bay ahaayeen iyo naafto iyo batrool wada socda marka qayb walba oo dabka ka mid a markay kacdo waxay leedahay qaab loo wajaho shidaalka kacay meesha ka kacay wuxuu u baahnaa in loo isticmaalo qalab kale oo aan biyo ahayn sida dry border foam oo markii dambe aan kula dagaalamnay markaan tagnay biyuhu mar walba aad kusii shubto wuxuu helayaa oxygen hawuu ka helayaa wuu sii kacayaa waa waxaad goobjooga u haydeen uu dabku dhowr jeer hawada ugu sii kacay
وحبذا أسيك عن البيه هاي وحكروا سي هورين كردبكا كرنتا ماشي تعالى كوز قريها أنت بدن كرنتا كجرت كرنتا لا كجرت مركها بيه هذا سي تابتان يشدال كوز كميد ويسيك عين وحبوا بعها أنت هاي كو إن كرنتا ظهرت مال بنان لججرو كدي من الله أما الله استمع على وحياري إذا الله وطلق علي أو درايب ودعا أما فوما لكن بيو هو مركي لغو شبو بيو هو حسيس يعني أود ها قطرتا ثيلا هذا هاي مركا ددوينها فكرة دا عيدة عيدة وح بضم بيقبطة عيدة حبيه قبان سب حال ده دبكة مركو هل كان كدارين هاي دبكة أو بحيو حداد بستاء ما الشيء علوس أكور كسرت حقوق بدن تأين الدم لكن هذا بيو كشوب تبازين وقعية مركضتك وحنا وش يقولنا إن أيسن وح والبا بيو اسم على السيد هابين لو يدعى ذوق له قد رب بدن بهابين لو إلهي نجبت بعدين أدي وصل لعبت أنا تذكر وحنا وش كتاب القريب دوالي يا شباب أنت نوع دمك وياي سلم ذا وحياه وكعك يحياه أنت صل استعمالك تبكو إلى دور نوع واي قاربية لو استمعالا وبيا دمية وسيدة ألواحة دركة ورقضها وحيابها سؤلون وحلو دمين كرابيو إكاوس إياغو ماسي وح أوذو ماسي قادان يعني هدي بيا لغشبو ألواح بيا كشب ودمية مرا بيا كشب ويدميسا أركا ميرها لغو كيدي أركا الواحدة أنت بدن وحلو اسم علي كرابية كيداتك وحكو سوهري ميل شدال مركو دبكا كعو وكو كيسنيها شدال وكتهي كو هورتا نيك قفك دبدميسكا وحلو غبا هيني إن اي اوغادان دبكا نحوكا كعي وحن قبرا يا محييين مركا الاوغاتيد باوحا غبان كرتا مركا حدي مركا ميشا سوأي تهي انسان كو شايقا غاز بترول يأويل وإنجراي بودغا لو استمعالو حدي فوم لو استمعالو CO2 لو استمعالو كربون دي أوكسيد أو حيارة هدامين كرا لكن بيوهو غاز كوحبا كمتران مروبا خربا كسي غاضيا اي وايه مجران وعي جلين يتلوين أدهثان انت إينان جلين شقادة دابكا مادان وعي دي أكارتون اندادكو أي ميرشا كسو أوران قابطة يلا ما بحين كرنو وحيي لي دبكو مركو كعو ووح عن أذيك كسوق عي جلني وح وربحنا ما هي ستي دبكو وحلقة يا با ويدين وحال دقيقة إن الجوجور جليو هل كان دقيقة مركا وعي جلنا مثل ما ينكرتيد لكن جوري أنا قال مركو دبكو كعو يسون ديارة دهين وحاجرة وحيا با الله اسمع على جوريها وألم أقول جود جيو تاسع مركا مركا لا دارو ولكن يجب ان يكون هناك قطر من المشاهدات التي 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 يجب ان يكون هناك قطر من المشاهدات مرشد الصوماليين فهم جود كما يزعم فهذا يعني هو دليله إن ده بسكو مركز تقدم وكانوا حلاقي يا بعدين سوي مدام وجابها دكوا كع لا بقى عبوا ده كذا لنا يا أنا بدأ إني يجي دبعت كلا كورما يميت إن إذن كي أي ماشي عدري إن كذا قال سكر إذن كو مرشد الموضوع يجري سان إن إنسان جابها دبكو إيمانين إن لو بيفوق على جابها دبكا إن دورده أودير كرودو مركز من ديار أطهاي إن مرشد يا دبكا كلا إلى بسوا هرتا أولا وعيقلين هرتا ما أنت كهر يعني تانس ما نانهيلين وآد باو ما هسنتهين جبالان تيفي وحلا سمية وحواية وعيقلين تا وحيكو حرمتها إن لقاء قد بيو جبالان باناوتمي تيفي حدا ويهي حدا أوجد بين الناس، أي دتك دجاجها أو مغلان.
ولو حكوا جدار قبيل لهاي برامج كان قال كان كويج إنه طبعا فإذا تبدأ مسؤولية هاي يروح هاي تاي إنه اسمه برشة مدام دبكو على مدام مدام على مدام كان يقول بقى ولي على مدام عاد كلا كورن تان سيجارة محاك كم ذا أنت إني شقد الجلين أما أكو بدو جرتان سؤال إني كنت أبكي عيا ولا يسافر لي ماذا على مدام أقول بدنا كلا كورن تان محاك نهرت الدبك عي عقبت ولي because dabku markuu kaco oo meeshaas dhibaato ka bilaabato anagu waxaan u tababaranahay in aan dabkaas la dagaalano dabka waxaan kula dagaalamaynaa waa aqoon la baray waa juhdi la geliyay oo maamulka uu koob ka yahay kowsadan maamul jirin tababar ma wadheenba tababarka iyo in uu suura galo tiimkan oo uu noqdo tiim lagu tashan karo dabkana la dagaalama qatartana u babac dhiga waxa sababay maamulka oo gacan mugle ka geystay oo aad ogtahay zero in laga soo bilaabay zero markii laga soo bilaabay oo ebertaas u dhacday jubbaland oo iskaashanaysa madax iyo bulsho waayo anaga wax nolugu soo baray waa cashuurti dadka diyaarna waxaan u nahay dadka inaan badbaadino أنا أعرف أن هذا المكان هو أن لكن دبكو مر والبا إساق واحلس أما الواحة كاكعو أما شدالها كاكعو أنا ده هذا ورشدة ما بليهين بواوين أو برتاة مروحة جيرتا أو ورشدة هواوين كاكعو مروحة جيرتا أو كاكعو جيدها مقالوين كواوين وادو بيد واقين ويد أستراليا وحي كل عاي مركا وحيابا صدن واقع ترو لكن ويك العلوسيهين ويه سيجارة أهلا ذا نذا كشقيه هالوشن مهلا تما برا كفلا بدب هذا النفير يمد مالي ذا تبع وسؤال هذا مهمة إن تيم كان RFF أو دبدميس كأه حنسلي هذا هو تيم كا أي مملكو آد وقعنت وهايو أو مقال حميد تلقو دموا إسكجرته لكن أنا أقول تابرة هذه النقطة كل وقع عن تان القاية بيكوز واحد أن كله بيسن هاي أما واحد أن ماشي أن جوجنو أما تابرة ذا بريدو ويت سدح باندرني بريك على سدح بالدري حتى قار باب حية أنت أصلا واحد كافا جريني دولة جبلان إيو مامور كجرانكا أو أيقونا aad ugu soo jeeda in ay arrinkaas u hirgalo kooxdaasna ay noqoto koox awood u leh inay ka hortagto dhibaatooyinka ka dhasha dabka way dabki dhawaan ka kacay goob aan ka fogeeyay suuq yare siyaasada way qayb qaadatay gacan muglaan ka geysanay haday noqon lahayd ciidan iyo haday noqon lahayd dabdamis oo waad ogeyd dabka wuxuu ka kacay magaalada gudaheeda anaga iyo magaaladan waxaan isku jirnaa meel aad وكل فوق أو سدح يتبان كيلومتر. أبني جنا واد قرن كرتها يحل غاز. مركا وحيد تكتي إن صباحنا ماشي تجنو. أن نقلنا نقلة دي دبكاس سود دمسي يدو أن نفي وحكو قارن إلى هنا نقص السماء تبحير لما أنا جو أقرن تدي شدالكي qolki kala ku dhaganaa raashinka kii ka soo horjeeday isaguna cabitaanka ku jiray aad baan arinka waxaan uga qaadanay gacan mugle ilaahayna waa nagu guuleeyay way dabkaas waxyaabaha xaaladdiisa sii murjiyay maxaa ka mid ahaa waxaa ka mid ahaa fahan guud oo aan laga haysan dabka oo khataraha uu dabku leeyahay waa tan hore u sheegnay shay walba wuxuu leeyahay wax lagula dagaalamo adigoo lug lagaa haya haddii feere lagaa daaweeyey lugta xanuunkeedu weli waa ku haynaya wixii kacay dab bay ahaa waxay ahaayeen batrool iyo diesel iyo oil wax isku dhex jira ma hadii ka gaarto dadku way dadaalayeen
وحوا ما يحكرني لكن علمي كباك مغنا وتاتكو عرقتي أو مركان أنا قلت لكني حلي غير أوقاتي أنا ضبكي سوق بقبينه مركي هرانا أوقاتني هلا عيو أود بدن وكسي بدني مركا ما هين إن بيلو استمعاله وكو علنيا وحنلاقي هاي بلشة الركس معيو وقلب حارنتين إن شقيسان بربتان لكن اسكت ضيع إن أتشي لفين نهرتك بتبعد سان شدال بيلو مدة مين كرو كورنتو بيلو مدة مين كرو إن بير بيلو مدة مين كرو هدي درجبتو إن هدي ألوح جبتو بيه هو الله اسم عالي كرا بالمثلا هدي هدا يجبتو مال لحش الله كايديو بيه هو اسم عالي كرنا لكن مال شدال الله كايديو ما الله اسم عالي كرا بيو هل شيء بالله هو اسم على شيء قاسنا وحاله ده كولين قبوا جن أو أنا هين بيها سيد الله شو بيا سيد شاور كي له قبوا جن يوم يلا كاركود لكن بيه قطر بدم بيكينا إن شيء ولا بلوجد بيو ويا يعني كاس عبد إعلن واحد نوشر تا الدب كاس وهي به أتكبرتين كم سليدان أوه وحنكبر أنا أنا جا مرول با شقده نهرتا وابا دبكا او يدان غرون كان هدا ايو مغالا دبا اوحينا لكن موحان كبراني او ان برشادة كبراني ريكس مايو اني سان دد اني دد في عينيهين ريكس مايو او اد اركي سين هبين كان دبكا دميني انكستو اللو باهنا ان سيدا سيكفي عنا نوقبانو oo xilliga xilli ka wanaagsan aan tagno laakiin waxaan ku guuleysanay inaan hawshi soo gabagabeyno een waxaan kala habeenka aad u xasuustaa hawsha ciidanka qabteen meesha oo ahayd hawl aan la xaqiri karin waxay qabteen ciidanku waxay badbaadiyeen hantidii dadka waxaan u wada ordaynaa waxa ahayd badbaadada naf iyo maal ciidanku waxay ka qayb qaateen badbaadadii agabkii halkaa yaalay dukaamadaad aragtay in ay isku meegaareen halkaasna aysan wax rabshad ah ama booba aysan ka dhicin ilaahay baa mahadale ka sukow ciidanka haleen ciidan iyo bulshada habeenka looma kala harin adigaafiya hawshii inuu kugu cuslayd ama inuu kugu culayska badneyd ee aad qabataan muddo intee le-eg baad ku soo afdarteen أفر ساعدود وبنان أفر ساعدود ودقارة والغية ومركا كبه حدين يلقوه كل لامي ويام وي خطرة هتكلم كل امتان يقوه بادن محاكا بدا كل اي واد قران كرتانين لو يدري انو دبلا دقالو وح آدن قرانين او انكون حين او ربطو انا ادوغنا باب ايسو ايساغنا او ربينو سيجوغو وح آد او دي بادن خطرة هلقل كل ميو حاكا ميدا مركا قاركود إن هلا وكسو جارو والله جايا بحتى تبدأ مش بدهم بعدها كواي بيكوز كل الكاسو حلقة جايا بعدنا عندها كويسو إن قريب جير كا كم إذا إجوبتان إن قاربا إن يقول إن تان دبكة جاري أوي أو جاس إنتو هوا فوق صدها مع الجودة هناك الجود إنت أنا ما عندي بتوين ككلش دبكة خسارة هذا قلبي وبدنيين سيد إذن كولت عشان دبك بلويسة أوه دبك بلويسة سيد هرتا دب بلوي لما تعالي كر يعني وحنا وحنا ولا قل لي هاي تعمد دبكم مركو بلعبنا يو كلي وطن كل شيء أو لبعض دقيقة إلى ست دقيقة حال ربع دب دم يسكون حاضر ماشكو أحد ساعة وحاجرتا وحياه بير oo dadku bulshada iyagu qaban karaan bil midalan dabba halkan ka kacay waxaad haystaa fire extinguisher hadu baahan tahay dabkaas markuu bilowga yahay qofka isaga laga rabaa inuu damiyo jooga markaas because dabdamis ku meel walba ma joogo laakiin wuu tagaa meel walba oo dib ka dhacdo koow in dadku naftooda horta ay badbaadiyaan oo markuu dabku kaco
هذي هيستان وعيار كذب كل ودمين هاي دبك إسكت دميان هذي أركان قاطرت وبدن طحي كو الفطور إيه والله بحسبان خوز شيء والبا وحقه الرجال بتبادل النفطة مالك كحجة مركب بلا وجا وحلاج ربع قف كجوجا إنه قبته أنا قوم ماشي مركان تجرنا دبك سيدو يهيم أولف الجلينا هدو يهيم مدي إحنا مركز الجوكسنا يا أو سان أولاد دجالنا هدو وين يهينا وقتي بنو قاعدني لكن وصو أفجرينا آخر جوجي برام كيرسو جرني جواها أو ما عرفت بدن دبكو خطرتك وياي ما عنده وش يرتاح أنت أنا هدا أنا مجال لك اسمه يوريجي أو أنجوجي وحيابها آت وقطرت بدن وحيته وحد أركي ساعة كارين شدال أو لسان أو أن هل حب أو دب دبدميس أن هيسان وحد أركي ساعة بابور شدال كشوفنا يا أو ميل تاجن أو يجين كيس وريجي يولي وإن لو وعي جليا بالشدة لجو وعي جليو قطرتها كجرت مجالك اسمايو أو أه مال والبا إن كان شذا لقى فري هذا كيسا كن فوست مال أكو كذا سنتها أو هذانا نيك جذا يا وسيجار كعبيد وهذا كيسا مال شذا لقو جذا أو أفرت لابا واحد دمين جيك أطالع أنا مقاحي وين بيك فرنتها كيد شذا لنا أيتها ميش وأساي سوماليد هراء وشكتي أو هيد ليني عنا ولا كل اللي هي دبكة يكيدت كشدال كورتو وين كل اللي هي سدي هذا برنامج قطرتها وين وحكت مع ذا دب يا شدال لبدي نواس أقدرنا من السورة جلس هي بها ساعة آت يقول يا برنامج قال هذانا وعي قلمي وين بيكررتها أرن كاس إن ومر بدن لو نغ نغضو سأرينك اللغة بالبعدية. أنت كيف قلت دمبين حيث أفرين تقول دمبين سيد أجينا نسي برشان صغيرا دي قد دعوان نسا أضع أقوان تعالى كاشانا إيه دولة وحان فرين وحال كان أقدر يا رمان بلشادة صوماليا بلشادة صوماليا وحان لاي حي دبكو دلاوي دبكو ما أحان وح عانا إقعبا ما هوا غطرتي سولي هاي لبا تبضم بوسمية حنتي ذا يا نفط الله بذا بو أدري وحن مركا بلشة ذا كل در دارمية ملي جوك تبع إن كلمة هشي ذلك تدق إن شق يستان واسح لكن وحن كل در دارمية كانوا والبوش ذال إن لحقيقيو إن إيتالو فيا إكستين قويشة دبدم باش يرتاح يدبك الجود مني إنه أطاله، لغو كنترول إنه شقينيسو، إن لبرق قفكا ماشي كشقينية، قابك ويستمع عليهم، هدي هالكاسو اللي بكرعه، because double بو بلابان يروح كوب بلودا سير، مركو سير كوب بلودا هدوه وقف لتعالى أو مركا أنت وياه كل ده علما، كده معنى يا، بالمثلاً كالم كشذال بروح كوش ويا بابوركا. جنيشن يرى عيدب وحبا كعي كعنكي بقوف كسيداي حدو مركا هيستو باش يرتا عيدب كل قولة عالية أو سوقا تفايا كيستين قويشة أو كو قبتو وحي أب بضان تها انت بضان ان دبكا سوقا قولة معضو غاريقي نفتي كالنكي اي وحبا بدبادان لكن هدان وحبا كو أورلين أو انتاد أرداد أرقلان بيان تسوقا داد كشبتو خساري باسي بوليسي وحو ما تري مركه مهمه دبكو ان مرول بو شيغنا دبكو وا ان فحسنا حباكو كرسنا وا وباهنا هادنا خساري حساب بدن خسارها وحا لوغه هرتي كرا ان لا سميهو ان شي والبا اقونتي ددكي لا سيو ددكي وحا كو شقيني وا درغتي مغالدو غاس با لا استعمالا غاس كا لا استعماليو و هو ليهي بلانكيت بوستو لوغه تلا غلي ان چیکوین کلا صورتو، عمر کو دب کو کو، لغو دمیو، و گاز کال لغو دمیو، و این داد کی چکه داز، مرکه قاضانه یان، لبرو هدای دب آرکتو، بیه کل اردن، و آرکتای مرکه لغو شو با سلید بیه ایو اما،
أما واحد بصلاة أما جكذا هرع بس يقعدتها وطبتها سكر دبكو مرك حبة هني هاي ضد كان إيه وعيقلين لوس سمايو وعيقلين تاسنا وحكو إيمان إسا إن أنا جد دالين الوصو نغضو سيبل شدو وقد قدوناتو حليست أولي هاي دبكو جود هندا وضيال ونجا إنت أبراهيم كي دراي إن ديرد كسر إني واحدة دبدمس كي جران كدي يردها مجال هذا كسمايو برامج كانوا قلت لقلناي إن بالشدة اللي جوا عيجليو إن يكفوا جدًا خطرها كناش الضب كان يو إن لو غيسيا شقذ بحد لا يعيان واحدة دبدمس كم يعني قلت لقلناي إن بالشدة لو ذا نو إنتن كوكل مدونا برامج كلام إذا وحيدك قلت جيا سداسيو السلام عليكم ورحمة الله وبركاته.